بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد نواصل درسنا في هذا الكتاب. طيب في العدد نالنا تنبيهم بلو يجمرت رأس الله. طيب رابعة من دنو تبلو يتعرف يالد تاريخه. نعم في بعض المحافل بدمشق المحروسة كلام في كتاب أرخ برابع 20 رمضان فقرأ القارئ 20 بفتح الراء فرد عليه إنما هو 20 بكسر الراء. بمالتي تفلقوا بتركيبه رمضان هاراتنيا مالتنا يتفلق هذا الميهون رابعة 20 هنا 20 هنا يفلقوበት እንደዛው ነው። ግን ያንን ማዕና ይሰጣል ወይ አይሰጥም ነው አሁን بحث ያረጉ ያሉት ፋቂህ በዚህ ሰውዬ عبر هذا الرجل شمس الدين. وبذلك صرح العلامة شمس الدين محمد بن أبي الفتح البعلي تلميذ العلامة ابن مالك فقال في تعليقات له هنا يالنو والذي ينيا نسخة يظهر إلى والذي ظهر لي في ذلك ذات تركيب لا إلى يقلس هنا اللي أن كل منهما كليهما إلى اللي لو نسخة 20 ببال بكسر الراء 20 ببال هلتم بابالوش خطأ ستتنا إلى اللي هنا النوسوي لمن ببال لأن المراد يتفلق من هذا التاريخ رابعة 20 مال 20 مال أهم كتبالو أنه كتب في يوم مضى قبله 23 يوما يتفلقوا الزا دبداب بلا 23 ቀን አልፎ ስንተኛው ላይ ተጻፈ ለማለት ነው 24ኛው ቀን ላይ የተጻፈ ተብሎ እየታረከ ነው አሉ። የተፈለገው ይሄ ነው። ወራቢዓ 20 ብለህ ብትቀራው ያው ነው። ራቢዓ 20 ወይ ራቢዓ 20 የሚለው ደግሞ አባባል لا يؤدي ذلك አሁን ያልነውን ማዕና አይሰጥም አያደርስም ማለት لا على التثنية ولا على الجمع ملاله ولا الجمع إلاله على لك ولا على الجمع بلانا بجمع مكاكل على المساء 20 بنلم 20 بنلم 23 ቀን አልፎ 24ኛው ቀን ተጻፈ የሚለውን አይሰጠንም። ምክንያቱም ይሄን ራቢዒን ምን ወደ ምን እያስጠጋ ነው ናቸው ወደ 20 እየተጠጋ ስለሆነ የ20 አራተኛ ሲባል ወደፊት ተውጅሁን ያመጣል። لأن رابعة ونحوه يدي ثالثا بيون خامسا بيون يون مضاف إلى 20 አሁን እዚህ ታሪክ ላይ ራቢዓ 20 ረመዳን ወይ ራቢዓ 20 ረመዳን ብለን ብናነበው ይሄ ራቢዕ ያለው ወደ 20 ሙዳፍ ነው አሉ። طيب فإضافته إما بمعنى اللام أو من أو في أسالفنا المدي الإضافة بمعنى بس انت ነው የምትሆነው ብለናል። ሁለቱ ላይ ያው አክተሩ ይስማማሉ ብለናል። ሶስተኛው ላይ ያልተስማማሉ الصواب موجود ነው ብለናል። بمعنى في ላይ عندنا أئمة الذكرون بلنا لكن الصواب أو الراجح بمعنى فيما علب لنا ضابط يهلون ما سالفه سلزه رابعة لو 20 ستقى بمعنى من النوار وي بمعنى اللام لتهنه وي في وي من ولا جائزة أن تكون بمعنى اللام إضافة عند الزنبر قد بمعنى اللام مهنو أي بقى أماله لمن لأن التقدير كتبت رابعا ل20 كذا እንግዲህ ላሚቱን ይዛር ካረግናት እንሊዮን ورابع 20 رابع 20 የሚለው ደግሞ አሉ ما قبله 3 منها وبعده 16 يوما እንደዚህ ነው የሚሆን رابع 20 የ20 አራተኛ ቃል ምንድነው የሚሆነው ከዚህ ከራቢዑ ቀድሞ 3 ቀን አለ ከራቢዑ በኋላ ደግሞ ምን አለ
16 16 ቀን ምን ማለት ነበር የተፈለገው ራቢዕ አል-20 በማለት ደግሞ 23 ቀን አልፎ ከረመዳን አራተኛው ቀን ተጻፈ ለማለት ነው የታረፈው ግን አሁን እኛ ራቢዕ ያለውን ወደ 20 ሲጠጋ በዝባ ተጠቀሙት ተርኪብ የምንረዳው ራቢዕ አል-20 ማለት ከራቢዑ በፊት 3 ቀን አልፏል ከዛ ከ20 ማለት ነው ከራሱ ከራቢዑ ከአራተኛው ቀን በኋላ ደግሞ ስንት ይቀራል 16 ቀን ይቀራል የሚሰጠው ተርኪቡ ምን ሆነ እየተባለ ነው ከሸህሩ 3 ቀን አልፎ አራተኛው ቀን ተጻፈ ማለት ነው የሚሆነው የተፈለገው ደግሞ አይደለም طيب ስለዚህ እንደዚህ ስለሚሆን بمعنى اللام هونو رابع العشر لا አይቻልም ونظير هذا يزه بيتنوال رابع الشهر بنل رابع الشهر ማለት የወሩ አራተኛ ቀን ማለት እንግዲህ ራቢዕን ወደ ሸህር አስጠጋ ነው ما قبله 3 ከራቢዕ በስተፊት 3 ቀን አለ وبعده ስንት አለ 26 يوما እንግዲህ 30 በሚለው ይዘነው ማለት ነው ولا يخفى ما في هذا من فساد ስለዚህ የተፈለገው 23 ቀን አልፎ አራተኛው ቀን ተጻፈ ነበር አሁን ባልነው ኢዳፋ ደግሞ بمعنى اللام ስናረገው معناው የተበላሸ መሆኑ ግልጽ ነው በማንም ላይ አይሰወርም ولا جائز ان تكون بمعنى من او في رابع 20 የሚለው ላይ ደግሞ ኢዳፋውን بمعنى من او بمعنى في ማድረግም ደግሞ በቂ አይደለም ለምን لعدم صدق ضابط كل منهما على ذلك يفي بمعنى في ستهن من እንደሆነ ምን አርገናል ضابط አሳልፈና كذلك بمعنى من የምትሆነውም ተብዒድ ምናምን ይያሉ ضابط የሁለቱም ضابطዎች እዚህ ተርኪብ ላይ ስለማይሶልህ بمعنى من او بمعنى في መሆኑም አይቻልም كما لا يخفى እንደማይሰወር ሁሉ አሉ فتعين ان ذلك ليس من كلام العرب ውጤቱ خلاصው ምንድነው رابع 10 ወይ رابع 20 ምንድነው ይያሉ ከአረቦች አባባል አለመሆኑ تعين ግድ አለ وانه لحن ان الى لኛ ዋና ነው የሚባለው ምክንያቱም فتعين فعل ነው ብለና ان ذلك ليس من كلام العرب ان مع اسمها وخبرها بتاويل المصدر لتعين فاعل ነው የሚሆነው ስለዚህ في محل المصدر ከሆነች ان ነው ምንለው ብለናል كذلك بذلك يتعطفن ቦታ ከሆነ ان ነው የሚባለው وانه لحن فتعين كون ذلك ليس من كلام العرب وكونه لحنا ነው وانه الى الكتاች ነው የጻፋት አምዟን ከላይ ተጻፋል ስተት እንደሆነ ተርኪቡ متعين ሆነልን ስለዚህ ታዳ ያ ጀዋብ ብቻ መች ነው በእንደ አይነት የተጻፈው ብዙ ሰዎች ይተቀሙት የለ አበዛሉ ያሸበብ አሁን እንግዲህ ብናይ እነሱ ይዲ ሌሎችም ታሪክ ላይ ሲጽፉ رابع 20 5 20 ይያሉ ይተቀማል واشتهار وقوع مثل ذلك في كلام الفضلاء والعلماء قالوا يا هين التركيب فضلاءዎችና ዑለማዎች ንግግር ላይ ሙሽተሂር መሆኑ የበዛ መሆኑ ማለታቸው መብዛቱ አጠቃቀማቸውን ማብዛታቸው لا يستلزم صواب مثل هذا التركيب يا هين التركيب ይሄን የመሰለ ተርኪብ صواب ትክክለኛ መሆኑን አያሲዝም ለምን ቢባል لأن الرجوع في الصواب والخطأ في كل علم الى اربابه ማንኛውም ፈን በማንኛውም ዕውቀት ይሄኛው ትክክል ነው ይሄኛው خطأ ነው ወደ ማለት ምን መለሰው ወደ የት ነው አሉ الى اصحاب ذاك العلم ወደዛ ወደ ዕውቀቱ ባለቤቶች ወደ እነሱ ነው መመለሻው فما صوبوه فهو الصواب ما صوبوه ارباب العلم ትክክል ነው ያሉት ሰዋቡ እሱ ነው የሚሆነው وما خطأوه فهو الخطأ خطأ ነው ያሉት ደግሞ እሱ خطأ ይሆናል እንጂ ሌሎች ሰዎች ቢጠቀሙት اجتهاد ቢደረግ ባጠቃቀም እነሱ መጠቀሙን ማብዛታቸው ወይ ሰዋብ ወይ ምንድን ሊያረጋው አይችልም ولم ينص احد على ذلك ባሳለፍነው ተርኪብ ላይ ነስ ሰዋብ በመሆኑ ነስ አልተናገረም من علماء العربية واللغة في باب التاريخ تاريخ ላይ باب التاريخ ላይ ሰዋብ ትክክል ነው ብሎ ነስ የተናገረ የለም بل نص على خلافه
ነስ ወይም ደግሞ ሰዋብ ባለመሆኑ በሱ በግልባጩ ላይ ነው ነሱ የተናገሩት። ቅድም ለእንደናሙና ትናንት የተጠቀስናቸውን ኢማም ይመስል ولا سماع ولا قياس يقتضيان ذلك سماع ከአረቦች የተሰማም قياس ይሄ ሰዋብ መሆኑን የሚያስፈርዱ አልተገኙም። ስለዚህ ተርኪቡ خطأ መሆኑ تعينልን አሉ። والله اعلم. في النهايه مرد العلم الى الله سبحانه وتعالى. وقف بزها الانتن مندنو العدد انتهى بهذا بوقف كتاب يقف كتاب باب الوقف الى المجرشا عنوان السيهونات باب الوقف ሲያርፉልን እንግዲህ ወቅፍ ህግ አለው ራሱን የቻለ የማቆም ህግ አለ። ስለዚህ ደግሞ ሊያስተምሩን ነው። هو قطع النطق عند آخر اللفظة يخرج ሚለኛ ሙቀሐም ያመጣል። መጨረሻ ለፍዟ ላይ ድምጽህን ማቋረጥ ወቅፍ ይባላል። ስለዚህ ስናቆም በምን አይነት መልኩ ነው የምናቆመው? يوقف على الاسم المنون المرفوع دي اسم هنا منون هنا مرفوع كهنا والمجرور مجرور هنا منون هنا اسم لا يقوم بتلالو بالسكون بسكون يقوم أي بحذف الحركة والتنوين حركة تتلوال تنوين تتلونا بسكون يقوم من غير إبدال ያለ መቀየር مثال ሲያመጡ نحو جاء زيد እንግዲህ አስሉ ምንድን ነበር? جاء زيد ነበር። ተንዊኑንም በማውንም እንጥልና በምን እናቆማለን? በሱኩን ይቆማል። ومررت بزيد አሁንም بزيدን ነበረ ከስራይቱንና ምንዋን እንጥላለን? ተንዊኑን እንጥልና ኢብዳል ሳናረግ بسكون ناقومال بإسكان آخرهما أي دال زيد مالتنا. ويوقف على المنون المنصوب بإبدال التنوين منه ألفا. ودي هي أسأخرت ابن مالك دقم ملوت تنوينا إثر فتح نقلب اجعل ألفا وقفا وتلو غير فتح نحذفا ይላል። ተንዊነን ኢስራ ፈትህን ከፈትህ በኋላ ኢጅዓል አርገው አሊፈን አሊፍ አርገው ማለት ምን ማለት ነው? ጃ ረአይቱ ዘይደን የነበረውን ተንዊን ስታቆም ምን አርገዋል? አሊፍ አርገ ዘይዳ በል። ወቅፈን ወትልወ ገይሪ ፈትህን እሕዚፋ ያኛውን ያስአኸሩት ሳል ከፈትህ ሌላ ያለ ታሊ ከሆነ ደግሞ ሐረካው መርፉዕና መጅሩር ከሆነ ምን አርገዋሉ? ትጥለውና በስኩን ታቆማለህ። ጃአ ዘይድ መረርቱ ቢዘይድ። ስለዚህ የኛው ሙነወኑን አስአኸሩት ያኛውን አስቀደሙ። لا مشاهة في هذا بإبدال التنوين منه أي من المنصوب المنون ألفا نحو رأيت زيدا. እንግዲህ ዘይዳ ስንል ያለችው አሊፍ መቅሉባ ምን ሙብደላ ምን المندنات ያልን طيب اذ ليس في ابداله الفا ثقل ስለሌለ ተንዊኑን አሊፍ አድርገን ስንገለብጠው የሚከብድ ነገር የለም። ዛኛው ላይ ግን ዋው አድርገን ብንገለብጥ ያ አድርገን ብንገለብጥ بعد المجرور ምን ይሆናል? ثقل አለው ማለታቸው ነው። እዚህ دليل الخطاب بخلاف المرفوع والمجرور قدم ያሳለፍናቸው እዙ ላይ ኢብዳል ብናረገው ተንዊኑን ثقل ይኖራል። ومع هذا في لغة ወደፊት እንደሚኖር ይናገራል። وما ذكره أي المصنف ነው مصنف ያወሳው من التفصيل في الوقف كما لا ማለት ነው። مرفوعና مجرور ሲሆን በሱኩን የኛው ሲሆን ባሊፍ ይያሉ የለያዩት የዘረዘሩት في الوقف على الاسم المنون هو اللغة المشهورة من 3 لغات ሶስት ሉጋዎች አሉ። مشهور አሁን የተባለችው ሉጋ ናት። في حالتي الرفع والجر بسكون ማቆም وفي حالة النصب بألف ማቆም ሶስት ሉጋዎች ኑረው ከሶስቱ ሁሉ አሽሃሯ ቻውን ያሏት ናት አሉ። እንግዲህ እሷን አንድ ብለን እንይዛታለን። አንድ ብለን ይዘን ሲያበቃ ደግሞ መሽሁራ መሆኗንም እንገነዘብና
والثانية الوقف عليه على الاسم المنون مطلقا أي في حالة الرفع والنصب والجر بالحذف والإسكان يهم ሁለተኛ لغة ነው እንግዲህ مرفوع ቢሆን مجرور ቢሆን منصوب ቢሆን ምን እናረጋለን حالة النصب كحالة الرفع والجر አድርገን በሱኩን ማቆምም አንድ لغة ሁለተኛ لغة ነው نحو هذا زيد ورأيت زيد ومررت بزيد طيب ለዚህ እንግዲህ إعراب لا ብዙ ጊዜ እንደምንለው لكن لا يوافقه الرسم أو الخط إلا جريا على لغة ربيعة من أو خسعم أو عادات قدماء المحدثين يال من نعربه إعراب الناس فإنهم يرسمون المنصوبة على صورتي المجرور والمرفوع أو على صورتي المرفوع والمجرور ويقفون عليه بالسكون لذا هنا لغالط قل سوج ميلوت ياو لقوم معينين لا توسنوا سوج لغانا إيه للتنجة ومنه قوله على حبذا غنم وحسن حديثها ثاولا يضمانه فتح يحركوا يناند نو يهيتو فتحنا ثاو ضمان يا رجل لا من ضمان هنا المضاف إليه نو حسن حديثها مالت المهم سلا يدل مشاهدوا على أداة الاستفتاء حبذا كنعمنا انتنا على الفال عمارة مالتنا غنم غنم محبوبة وسمي هناك وحسن حديثها يوريوا ما مارو حسن مضافنا غنم بالونا متعاطفه حديثي مضاف إليه نويالنا لقد تركت قلبي بها هائما دنيف هنا شاهدوا دنيف لاي لقد تركت قلبي ترك انجدي بمعنى جعله هو الاتصال تبلو في باب الأفعال التي تنصب مفعولين الفاظ طيب قلبين عرقت مفعول أول نو قلبي بها بسوا هائما يوالل عرقت دنيف انجدي دنيفا نبر مباله من هو واقوم يالون قدم بتبالو لغة منصوب هنا منون سيهنم مرفوعنا مجرور هنا منون እንደሆነው አድርገው የሚያቆሙ ስላሉ በእነሱ لغة دنيف ብሎ በሱኩን አቆመበት እንግዲህ دنيف አልፎልናል ሙልሃ ላይ من الأضدادም ይሆናል ብለናል እዛ ማየት ነው دنيف የሚለው طيب والثالثة الوقف عليه مطلقا بإبدال التنوين من جنس حركة ما قبله يدقمو እንግዲህ አኛውን ሁለተኛ لغة ያረጉት አንድን ሐለት በሁለቱ ሐለት ማስመሰል ስለሆነ ቀለል ይላል አሁን ደግሞ بالعكس ሆነ ሁለትን ሐለት በማን ማስመሰል ሆነብን በአንደኛው ሐለት ሐለተይ ረፍዕና ሐለተይ ነስብን በማን እየወሰድነው ነው ሐለተ ረፍዕና ጀርን በነስ ይሄ ከበድ ስለሚል ያኛው ቀለል ስለሚል ሁለተኛ ያንን ያረጉት ለዛ እንደገና ይሄኛው ሲቀላለው ተብሎ مطلقا مالت في حالة الرفع والجر والنصب من النارقالن حركاون ودم اسماماو حرف انقلبتوالن بإبدال التنوين من جنس حركة ما قبل التنوين كالسون مسمام نحو هذا زيد ذا مبتدانو زيد خبر نبر سناقو مبت من النارقالن ادالو እንግዲህ مرفوع ስለሆነ ضمانات حركاው ለضማ مسماماው ምንድነው ዋው ስለሆነ من جنس الحركه የሚመጣው حرف ዋው ነው هذا زيد بالواو لناقم ورأيت زيدا قدم ያልነው ነው እሱ واضح ومررت بزيدي ብለን እቺን ተከስራ በኋላ ምን ልናመጣ ነው ተንዊኗን ወደ ያ ገልብጠን ይብዳል አድርገን بزيدي ይሄ ሶስቱ لغة አለ صاحب المتمم يذكرت ግን تفصيل ما درجاتቸው في حالة الرفع والجر بحذف والسكون ما بلو بحالتي النصب بإبدال التنوين ألفا بلو ያሉት مشهور እሱ ስለሆነ እንጂ እንደ አይነት ሶስት لغاዎች አሉ وكذلك
أي كما يبدل تنوين المنصوب ألفا في الوقف منصوب هنا منون سيهون عند اسم وقف لا ألف تدرقون دمك قلبته هلو تبدل نون إذن الجوابية ألفا في الوقف إذن تنجد من النواصب قطرنات عليك شروطاتهم ذكرنا الصلاة جواب سلم يسفلقات إذن الجوابيات ببالال يسامنون وقف لاي من الدرق على ألف تدرقو يقلبتال وأشبهت إذن منونا نصب فألفا في الوقف نونها قلب إلى صاحب الخلاص إذن متبالو نجا يتنونا سم منصوب هنا منون هنا سم مسلج يعني سلام مسلج فألفا في الوقف نونها قلب ووقف لاي نونها ألف تدرقو تقلب طال እንግዲህ ቀልብና ኢብዳልን አሁን አንድ ማድረጋቸው ነው እስካሁን ኢብዳል ያደረግን ነበር እሳቸው ደግሞ ምን አሉት ቆሊባል ስለዚህ ኢዘን ላይ ጀዋብያይቱ ላይ ስናቆም ኑኗን አሊፍ አድርገን እንገለብጣለን ለምን ተሽቢሃን ለኢዘን ቢስሚን መንሱብን ሙነወን ኢዘንን ሙነወን ሆኖ መንሱብ በሆነው ስም ለማስመሰል መፍዑል من اجله ነው እንግዲህ ተሽቢሃን وبه قرأ السبعة ولن تفلحوا إذن أبدا نريد لا إذا بالف نوع يتقرأ في السبعة الآية 20 من سورة الكهف واختار ابن عصفور تبعا لبعض الأئمة أن الوقف عليها بالنون إذن ليسكم بالف ما قوموا كان بيتشال بمن ما قوموا يمرت على بنون ما قوموا نو مختاروا طيب نريها مطيهون على الساتشون أبابا وكذلك نون التأكيد الخفيفة نون التوكيد هنا سيبقى تأكيدم توكيدم لغة في شيء واحد أو تبلوان لغة القرآن توكيد بواو مهونو بلنال صا خفيفة نقول ثقيلة عليك خفيفة عليك إيشي خفيفة أيتو إذا تلت فتحة تبدل ألفا في الوقف ما لم يحصل لبس እንግዲህ ካልተመሳሰለ ከለብስ ምንድን ከሆነ ኑነ ተውኪድ الخفيفان ከፈትሐ በኋላ ከመጣች አሊፍ አድርገን ነው የምናቆምባት نحو لنسفعا الآية 15 من العلق من نحو لنسفعا እንግዲህ ኑን ነበረች አስሉ ሲቆም لنسفعا አያ ነው አያ አይደለም ያለው كلا لئن لم ينتهي لنسفعا بالناصية رأس الآية ነው አይደለም አይደለም طيب እናቆማለን ካልን المهم ولا يكونن على في سورة يوسف ስለዚህ አሊፍ አድርገን እንገለብጣታለን ልብስ ላይ ካልጣለ ልብስ ላይ ከጣለ ግን አይሆንም እሷኑ ራሷን አምጥቶ ማቆም ወይ ደግሞ በሌላ ነገር ነው የሚቆመው بخلاف ما إذا تلت ضمة أو كسرة طيب كضمنا ككسرة بحالا ستمتع قلبات فإنها إذا وقف عليها تحذف تتعلنا ويرد ما كان حذف لأجل إلحاقها نقول لنا التوكيد الخفيفة تبلو الالتقاء الساكنين يتطالعون حرف نملسنا السوان انطلعت هذا من نقوموا بذا تطلو بنبره حرف لا يهنا كقولك في نحو أخرجون يا هؤلاء واخرجين يا هذه قديه أخرجون لجماعة الذكر أمرنا أخرجون براسلو يهنن أخرجون ملون بمن معكر تفلق بنون التوكيد الخفيفة معكر سفلق التقاء الساكنين متى لالتقاء الساكنين ما ننطال واو الجمع طالنا أخرجون هنا يجي جيمو لا يالچو ضمه بما لا يسلمتمرا بتطالو واو لا يسلمتمرا أخرجين سنلم እንደዛው ነው ያ المخاطبه ነበረች ኑነ ሳኪና ጋር ስለተገናኙ ከስራት መራለይ ባይቱ ላይ ብለን ጥለናት ነበር ማቆም ከፈለግ ልብ በሉ ኑነ ተውኪድ አሁን እዚህ ቦታ ላይ ለምተሊ ፈትሐተን انما وليت ضمه او كسره እንደዚህ ከሆነ እሷን እንጥልና ለሷ ሲባል የተጣለውን حرف መልሰን በዛ በተጣለው حرف ላይ ነው የምናቆመው اخرجوا يا هؤلاء اخرجوا
واخرجي يا هذه. وكما يوقف على المنون المنصوب وإذا في نحو لا نسفعا بالالف هنا سالفناቸው እንግዲህ منون ሆኖ منصوب የሆነው ስም እና ዘይደን ማለት ነው رايت زيدا اذن الجوابيه ملاي كذلك نون التوكيد الخفيفه التي تلت فتحه እነዚህ ሶስት ቦታ ላይ ባሊፍ እንደሚቆም ሁሉ يكتبنا كذلك كتابام ላይ የሚጻፉት በምንድነው ይያሉ ባሊፍ ነው የሚጻፈው منون منصوبም ባሊፍ ይጻፋል اذنም ባሊፍ ትጻፋለች ለነስፋን የሚለውም በምን ይጻፋል ይያሉ ባሊፍ ይጻፋል إذ الأصل في كتابة كل كلمة أن تكتب كما قال ابن الحاجب بصورة لفظها بتقدير الابتداء بها والوقف عليها سلازي كتابه مسمامه من ناقوم بتناو ولهذا كتب زيدا بالالف رأيت بلا زيدا بمندنا يصافنو بالالف نو لأن الوقف عليه كذلك بلو ينيا ميጨምረው አለ ሌላው ንስኻ ላይ የለም ونحو رحمه بالها رحمه የሚለው ቃል بها تጻፈ لأن الوقف عليها ها ارغن سلامن ገለብጥ كذلك ومن النحات من يكتب اذا بالنون اذن ሲያቆሙባት እንኳን ባሊፍ ቢቆም ስትጻፍ በኑን ነው የምትጻፈው የሚሉ አሉ እንግዲህ ዛሬ ያሳልፈናል ብዙ ኺላፍ እንዳለ لأنها من نفس الكلمة كنون من وعن اذن ላይ ኑኒቱ ከተንዊን عوض ስላላደለ من نفس الكلمة ስለሆነች كنون من ونون عن እንደዛ ስለሆነች በምን ትጻፋለች ያሉ አሉ በኑን ነው የምትጻፈው ያብለው የጻፉ አሉ وهو الاولى ይሄ ሰውዬ እንግዲህ ይሄንን በኑን መጻፏ اذن አውላው እሱ ነው አሉ للفرق بينها وبين اذا التي للظرفيه እንግዲህ اذا ለظرفيه የምትሆናለች እሷንና اذن الجوابيه لما ምንድን ለማድረጋው ለመለየት በኑን መጻፏ ነው አውላው አንዳንዶቹ ደግሞ ከሰራይ ከዛ ካልሰራይ ከዛ ያያሉ ደግሞ የሚለያዩም አሉ ሆነ ቦታ ላይ المهم አሳልፈናል طيب ويوقف على المنقوص المنون نقتلوا لا እናቆማለን ويوقف منه ለበባሉ እንግዲህ መንቁስ ሆኖ መንቁስ ካሁን በፊት አልፎልናል ምን ማለት እንደሆነ መንቁስ ሆኖ ደግሞ منون ከሆነ አልካል ገባችበት في الرفع والجر بحذف يائه جاء قاض مررت بقاض الله مناقومه بمندنوا يا يطالنا از ما قبل الاخير يهونون حرفون سكون ارغن بس ነው مناقومه لكن شرط ال اي اذا لم يكن محذوف العين او الفاء شرط من عربو عين الكلم ያልተጣለ በመሆኑ شرط ወይ ደግሞ ምኑ ያልተጣለ በመሆኑ شرط فعل كلمه ያልተጣለ በመሆኑ شرط ይሄ ከሆነ بحذف يائه አይቆም ምን ይሆናል ይመጣል ወደፊት ይመጣልናል ሚሳል ያኢቱን አምጥተን ነው የምናቆም نحو جاء قاض ومررت بقاض ይሄ እንግዲህ ቅድም ካልነው ያልነውን شرط ያሟላ ስለሆነ باسكان اخرهما بعدون بمسكن فإن كان المنقوص محذوف العين كامور اسم فاعل من أرى دي أرى يري فهو مرين منو تتعالى يالنا فإن كان نعم محذوف العين نعم أقصد ما تتنونه كما ما ملون تتلونه طيب أرى انقري يا شباب أصله أرآن رباعي هذا اللي أرآ يرئي فهو مرئي نبر تتلوه همزة من هنا اللي تجالنا تتلالت ورقوال كذلك مرين سنل دغمو لالتقاء الساكنين دغمو لامنم طالنو
አሁን እዚህ ላይ ያውን ጥለን ነው የምናቆመው ብንል ኢጅሓፍ ይሆንብናል ብዙ ነገር ይጣላል ስለዚህ ምን ብለን ልናቆም ነው ያሉ ነው اسم فاعل من ارى مرمى የሚለውን ፋቁት እንትኑን ከሙሪን ነው ከመርመን ሳይሆን ስለዚህ የአራ اسم الفاعل ሲሆን የሚያሳይ ማለት ነው ሙሪን ማለት ስለዚህ እቀድሙ ላይ ምን ብለናል وحذف المنقوص ذي التنوين ما لم ينصب ولا من ثبوت فاعلما الى እንግዲህ وحذف المنقوص ذي التنوين ያዝ የመንቁስን ያመጣል ሙነወን የሆነውን መንቁስ ያመጣል ما لم ينصب ولا ባልተነሰበ ጊዜ አውላ ነው ማለታቸው አብዛኛው ይሄ ነው አሉ من ثبوت فاعلما እንግዲህ مرفوع ሆኖ ሙነወን ከሆነ منصوب ሆኖ منون እንትን مجرور ሆኖ منون ከሆነ ያው ተጥሎ በሱኩን መቆሙ ይሄ غالبو ይሄ ነው ብለዋል طيب وغير ذي التنوين بالعكس وفي نحو مر لزوم رد اليقطف አሁን ያልነው ደግሞ ሲናገሩ ተተንዊን ውጭ ያለው ደግሞ ያ ተጥሎ በሱኩን መቆሙ አግለቡ አሽሃሩ እሱ ነው ሌላው ደግሞ بالعكس ስላሉ ያ ደግሞ የተጣለው አይን الكلم የተጣለው يفعل الكلم لام الكلم የተጣለ ከሆነ وفي نحو مر لزوم رد ليا اقطف ሙሪ ላይ ያይቱን መመለሷ እንደል ወቅፍ لازم መሆኑ እሱን اتبعه الائمه متبعنا ስላሉ محذوف العين كهنا كمر اسم فاعل من ارى او محذوف الفاء ونن يمثل كيفي علما እንግዲህ ወፋ ብለን ምንድነው ምንል يفي نعم يفي ሰውየውን يفي ብለን ጠራን علما ይያሉን يفي ምን ተጥሎበታል አስሉ ምንድነው يو في አይደለም የሆነው ስለዚህ ምን ወደቀ فعل كلمه وفا ስንለው ማዲው ላይ ምንድነው ወፋው ዋው فعل كلمه طيب ተጣለ ሙዳሪው ላይ ተጣለ محذوف الفاء هنا يو في ከሆነ ቅድም ላይ እንግዲህ የተጣለውን አይኑ ነው ብለናል እዚህ ላይ ደግሞ ፋኡ ከተጣለ لم يوقف عليه الا بالرد الى الياء ስለዚህ يفي የግድ ምንዋን እናመጣለን ስናቆም ያዋ ትመጣለች ምክንያቱም فعل كلمንም ጥለን እንደገና ስናቆም ደግሞ ያኛውን የመጨረሻውን حرفን ብናቆም መጨረሻ ላይ የሚነግሩን ነገር አለ ሙሪም ላይ እንደዛ وفي نحو مر لزوم رد اليقط في قدم ያልነው ቤት ነው لم يوقف عليه الا بالرد الى الياء ወዲያ አመልሰን እንጂ አናቆምበትም ለምን ከተባለ لئلا يكثر الحذف አሁን እንደዛው እንደነቃዲ ነው ምናቆመው ብለን يف مر ብንል ምን ይሆናል حذف በዛ ስለዚህ ይሄ ስለሚበዛ ያኢቱን መመለስ محذوف العين ላይ ሆነ محذوف الفاء ላይ ግድላል طيب ስለዚህ ወደዚህ ሊመልሱን ነው ويجوز ይበቃል አሉ اثباتها اي الياء ያእን ማምጣት እንግዲህ ምን ሆኖ ሲያበቃ ማለታቸው مرفوع ሆኖ منون ሲሆን የሚቆመው በምንድነው ብለን ነበር ያኢቱን በመጣል كذلك مجرور ሆኖ منون ሲሆን ያኢቱን በመጣል ብለን ነበር لغة قليل እንኳን ቢሆን ይበቃል ማስበቷ كقراءة ابن كثير ولكل قوم هادي የኛ ይጽፍ የሚጻፋ የኢብኑ ከሲር ቂራአ ነው ይያሉ እንግዲህ لكل قوم خبر مقدم ነው እኛም እናቆመው ቂራአችን ምንድነው ሃድ ቅድም በተባለው ነው ግን የሳቸው ቂራአ ምን ብለው ነው የቀሩት ይያሉ ነው ሃዲ ይሄ ሃዲ አሁን ሙብተዳ ሙአخر ስለሆነ مرفوع ሆኖ ምንድነው ይያልን ነው منون ያይቱ ሰብታ ነው የመጣው الآية السابعة من سورة الرعد لا وما لهم من دونه من والي በምን አቆም በያ ይቻላል ይሄም ይያሉን الرعد 11ኛ አሁን እዚህ ላይ ሁለቱም ይቻላል አንደኛ ቺሚን زائدة መሆኗን በማየት مرفوع ነው ልንል እንችላለን ይሄ ዋሊ ያለው مرفوع ሆኖ ምንድነው ልንል እንችላለን منون
እሷ መግባቷን በማየት ደግሞ ምንድን ልንል እንችላለን መጅሩር ልንለው እንችላለን وما عند الله باقي النحل 96 ይሄ مرفوع ነው ما عندكم ينفد وما عند الله باق በእኛ ባቅ ያ እንትን የለውም ግን በቂራአት ኢብኑ ከሲር ሁሉም አያዎች ላይ ቂራአት ኢብኑ ከሲር ነው ብለዋል ባቂ ተብሎ ይሄ እንግዲህ አውላው ያኛው እንኳን ቢሆን من ثبوت አውላ ስለዚህ ይሄም ይቻላል ማስበቱ አሉ والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد